سلام دوستان، حالتون چطوره؟ امیدوارم که عالی باشین. اومدیم با یه اصطلاح جالب و کاربردی به زبان ترکی استانبولی بگیم که حرف مفت نزن. میشه boş konuşma. boş konuşma، حرف مفت نزن. بریم تو مثال یاد بگیریم. boş konuşma، ben senden hiç para almadım. boş konuşma، boş یعنی خالی، konuşmak حرف زدن. boş konuşma یعنی خالی حرف نزن، حرف مفت نزن. ben یعنی شخص من، senden از تو، sen یعنی تو، دن پسوند از هستش. هیچ یعنی اصلا، para یعنی پول، almadım، almak یعنی گرفتن، منفی شده با madı. میگه که حرف مفت نزن، من اصلا از تو پول نگرفتم. به ترکی شد boş konuşma ben senden hiç para almadım. خیلی اصطلاح جالبیه، حتما یاد بگیرید. لایک و سابسکرایب هم یادتون نره دوستان. ممنون که هستید.